السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غوليزان. مرحبا بالجميع واللي خدموا مليح وداروا تقويمات في القسم وداو نقاط ملاح، نقول لهم برافو عليكم، برافو اكسيلون ترافاي. واللي مازال نقول لهم ربي يوفقكم. اليوم بنكمل مع 4 اني بريمير. داكوغ، نديرو الدرس تاع 4 اني بريمير. خليكم معايا ما تروحوش بعيد. الوغ رانا هنا جو لي اي جو كومبرون، نقرا ونفهم. هنا فوالا اون ايماج، داكوغ. قال له او فاتو، هذه ديرناها من الديالوج، من الحوار اللي قريناه تاع جو في شي ماجد. جو في شي مون امي ماجد. او فاتو، اين انت ذاهب؟ قال له جو في شي مون امي، صديقي ماجد. هذه مون هي الياء، صديقي. دونك غادي نقراو الدرس تاع هذا مون. دونك دايرين هنا ماسكولا فيمينا، داكوغ. وعطينا ان اكزرسيس. نروحو قبل نشوفو الملخص تاعي ونرجعو هنا. الوغ هذاك مون اللي شفناه، ولا ما، ولا سا، ولا سون، ولا تا، ولا طون، نعيطو لهم دي زادجيكتيف بوسيسيف. دي زادجيكتيف بوسيسيف، الملكية، صحيح، أدوات الملكية. L'adjectif possessif apporte des informations de genre, genre ça veut dire masculin ou le féminin, de nombre, ça veut dire singulier ou le pluriel, et de personne. La personne هذا البوسيسور، هذا اللي عنده الملكية، صح. نروحو نديرو مثال كيما هو قال مون امي، صح. ما فيست، هذا اللي راه يهضر هو انا، جو. فيست c'est un nom singulier féminin, c'est la veste. Puisque c'est la veste qui نهضر على روحي انا، جو نقول ما فيست باسكو هذا féminin. مونتو باين نهضر على المونتو تاعي، نقول مون مونتو. pourquoi مونتو هذا c'est un nom singulier masculin. d'accord. نروحو نشوفو كاع لي زادجيكتيف بوسيسيف، ونروحو نشوفو تمرين نفهمو اكثر. ان تابلو، d'accord. le possesseur، d'accord. ما كتبتهمش دقيقه ونقول لكم واش هاد الطابلو. تري بيان. عندنا لو بوسيسور اللي هو هذه ما كاشه. لو بوسيسور ça veut dire المالك، ça veut dire حنا شو هو اللي عندنا الملك، هو لو سوجي، داكوغ. البوسيسيف، لي زادجيكتيف بوسيسيف تاع نديرو هذا الدرس غير تاع السينغولي، تاع المفرد برك. البلوريال مازال غير نتعلمو المفرد ومن بعد نروحو للبلوريال. في السينغولي عندنا الماسكولين والفيمينا، المذكر والمؤنث. الا كان البوسيسور اللي راه يهضر، المالك اللي يهضر هو جو، هو انا. الا كان ماسكولين الاسم نقول مون، والا كان فيمينا نقول ما. باغ اكزومبل انا نهضر على مون بير، مون بابا. بابا سي ان نون ماسكولين سينغولي، نقول مون. الا بغيت نهضر على مامون نقول ما مير، ما مير، امي. دونك مير سي ان نون فيمينا، نقول ما، صح. الا اللي راه يهضر هو تو، لا يهضر هو تو، درتها عوجه. دونك الا باين نهضر معاه انا ونهضر على نون سينغولي، باغ اكزومبل نقول له طون ستيلو، راني نهضر معاه مع انت ولا انتي ولا نقولوا طون ستيلو باسكو ستيلو سي ان نون ماسكولين سينغولي، دونك نقول طون ستيلو. بصح الا باغ اكزومبل نهضر على لا ميزون نقول له تا ميزون، داركم. سي قلمك بيتك، ولا قلمك بيتك. طون ستيلو تا ميزون. دونك الا فيمينا ندير هادو، ولا ماسكولين ندير هادو. دروك راني نهضر باغ اكزومبل على نادير ولا امينه ولا هو ولا هي، ما راهيش معانا. كي نبغي نهضر على ان نون ماسكولين باغ اكزومبل نقول سون كارتيي، حيه، هو حيها، سون كارتيي. الا بغيت نهضر باغ اكزومبل على لا ميزون اللي هي تاني توجور نون فيمينا، نقول سا ميزون، بيتها. هنا بيته، هنا بيتها، سايي. سون كارتي، حيه، ما نطيقوش نقول. وهنايا نقول بيتها، ميزون سي ان نون فيمينا، نقول سا. وكارتي سي ان نون ماسكولين، نقول سون. دوك في التمرين غادي نفهمكم اكثر واكثر ان شاء الله، الشرح مبسط. تبعوا. قلت لك كومبليت باغ ان ادجيكتيف بوسيسيف. شنو هما لي زادجيكتيف بوسيسيف؟ عندي جو تاعي، عندي ما مون، نحفظ هكا ما مون. تا طون،
ça sent بصح لازم نعرف بلي مامون تاع جو هو اللي يهضر. من يهضر تو من نهضر مع واحد نقول له تا ولا طون، ومن نهضر على إل ولا ان نقول له سا ولا سون. دونك نعاود مامون تا طون سا سون. تري بيان. دونك هنا قال لي adjectif possessif singulier. صاي انا راني حافظ التوعي 6 صح. نروح لا بروميير فراز. جو سوي افيك كوزين. شكون اللي راه يهضر هنا؟ جو. ولو نون اللي باين ندير قدامه لادجيكتيف هو كوزين. سما لازم نعرف شكون اللي هيهضر على من راني نهضر. والاسم اللي باين ندير قدامه لادجيكتيف بوسيسيف اسكو ماسكولين ولا فيمينا. صح. جو نقول في راسي باللي عندي لي زادجيكتيف بوسيسيف تاع جو اللي هي ما ومون. ما ومون. كوزين هاي تكمل بالاو. عندنا كوزان كوزين دونك هذا فيمينا. اما لا ندير ما دونك جو عندي ما ولا مون. كوزين سي فيمينا ندير ما. لو كان كوزان ماسكولين ندير مون. صاي نديرها لكم مون كوزان. صاي هنا فيمينا درنا ما هنا ماسكولين درنا مون. تو جو افيك فوازان. عندي تو اللي راه يهضر انا نهضروا على تو لو سوجي سي تو دونك تو نقول في راسي عندي تا اي طون. تا للفيمينا و طون للماسكولين. فوازان سي ان نون ماسكولين سينغولي ما كاش فوازين. فوازان صح نكتب فوازين هنا تحت باش نديروا المثالين مع بعض نضربوا عصفورين بحجر. دونك فوازان تو تا ولا طون. فوازان سي ماسكولين دونك طون فوازان. ما نطيقش ندير ما ولا سون ولا لا عندي تا و طون مع تو. وفوازين الا كانت فيمينا نقول تا فوازين. صح. نادير ام كارتي. نادير اللي في راسي نقول هو إل عندي معاه سا اي سون. سا اي سون. Quartier, c'est un nom masculin singulier, مذكر مفرد, c'est le quartier. Donc M, son تاع الماسكولين. لو كان maison نقول sa maison. صاي وراهي جات هنايا et sa maison. لاخاطش maison c'est féminin مؤنث مفرد. Donc نادير aime son quartier et sa maison est très grande. J'espère تكونوا فهمتوا. نروحوا لهذاك التمرين الصغير اللي دايرينه في الكتاب. دونك كيما قلنا ها هما لا ماسكولين والفيمينين. مون ton son ma ta sa. Mon cousin ma cousine. Ton cousin ta cousine. Son cousin sa cousine. Donc هذا على je وهذا tu وهذا il ou elle. قال complète les phrases par ça et son. Ça et son. Il aime quartier. قلنا c'est masculin. ou il معاه son ولا ça. Le masculin c'est son. Elle aime ville. Ville هي المدينة. و ville c'est la ville. c'est féminin. elle عندنا son و ça. puisque هذه féminin نقول sa ville. Très bien. نروحوا le texte اللي راهم حاطينه لنا. Jasmin. Yasmine, c'est le nom que l'on donne au jasmin en Algérie. Jasmin هو الياسمين. الياسمين هو ورد des fleurs. والاسم تاعو في الجزائر نقولوا له ياسمين. داكور دونك الاسم كاع اللي يسموه ياسمين يعرف بلي هو اسم وردة جاسمين. داكور. son parfum se répand partout. قالك الرائحة تاعه تنطلق في كل مكان. سي فري رائحة الياسمين يعني رائحة قوية ومن تفوت على بيت فيه رائحة الياسمين يعني تشمها من برا. J'ai cueilli cette plante la veille de mon départ pour Marseille. J'ai اللي هو أنا avec le verbe avoir. J'ai cueilli قالك التقلت هاد النبتة la veille de mon départ pour Marseille. هو راح لمارسيل. مارسيل هي مارسيليا مدينة في فرنسا. في الليل غدوة يروح ليلة الذهاب إلى مارسيليا اقتطف هذه النبتة. Je respire son odeur. قال كان نشم رائحتها. Sa vue me réchauffe le cœur. قال كي نشوفها قلبي يعني réchauffe ماشي يسخن بما أنه يعني على النار بصح السخونة يعني من الحنان. d'accord.
ce jasmin c'est tout mon village. قال لك هذا الياسمين اللي هي هذه الوردة هي كل قرية تاعي اللي عشت فيها. يعني قرية تاعو فيه الجاسمة كي يشمها في مكان آخر يحن للقرية تاعو ويحن لبلده الجزائر l'Algérie اللي نحبوها كامل. Très bien. قال لك comment on appelle le jasmin en Algérie. كيف نسمي الجاسمين en Algérie. C'est le nom que l'on donne au jasmin en Algérie. Donc Yasmine. Yasmine, c'est le nom qu'on appelle le jasmin. C'est le jasmin en Algérie. Le nom du jasmin en Algérie, c'est Yasmine. Quand Kamel a cueilli cette plante, a cueilli cette plante. Quand هذه تعطيني الوقت الزمن le temps donc لازم نلقى le temps. C'est la veille de son. ما نقولش mon départ. أنا je نقول mon départ. Puisque هو il نقول son départ. هاي mon أنا il son راني نهضر عليه. نقول la veille de son départ pour Marseille. Avec ta ou ton camarade recopie les déterminants possessifs et les noms sur ton cahier. حنا غادي غير نسطروا عليهم. D'accord? Donc les adjectifs possessifs. نحوسو son ou le nom هو parfum. D'accord? نزيدو cette plante mon départ. Je respire son odeur. Donc son ou l'adjectif parfum c'est le nom, mon c'est l'adjectif possessif départ c'est le nom, son c'est l'adjectif possessif odeur reha c'est le nom. Me réchauffe ce jasmin c'est mon village. Mon c'est l'adjectif possessif, village c'est le nom, الاسم تاع هذا الاسم اللي قدامه l'adjectif possessif. نروحوا درس آخر اللي هو il, Majid, il. هنا Majid c'est un nom propre. Un nom propre. Ou il, c'est quoi? C'est un pronom personnel. C'est un pronom personnel. نروحوا نشوفوا الدرس تاعنا مع بعض. Il, هو, c'est la troisième personne du singulier masculin. الضمير الثالث للمفرد المذكر. عندنا je, tu ومن بعد il. Il هو troisième personne. بصح تاعش المفرد المذكر. Je remplace le sujet. إلا كان ان نون بروبر هنا في الدرس تاعنا هنا راهم عاطينا لو نون بروبر اسم رانا قرينا لو نون بروبر واش هو كيما امينه كيما ماجد كيما ماسينيسا داكوغ لو سوجي سينغولي ماسكولين باغ il دونك الا كان عندي ان سوجي نون بروبر اللي هو ماسكولين سينغولي وبغيت نقلعه وندير في بلاصتو ضمير ان برونون بيرسونيل ندير il كيما نادير جو نادير هذا سي لو سوجي اللي هو un nom propre masculin singulier مفرد مذكر donc واش نبدله بلو pronom personnel il joue il هو نادير ونادير هو il ما نديرش il ونادير ولا نادير il لا واحد منهم هذا سوجي وهذا سوجي بصح على نفس الشخص اللي هو singulier masculin نادير très bien نروحوا نكملوا قال لك recopie ce qui change. Majid habite le quartier Amérouche. Donc Majid قلعناه ودرنا il parce que Majid c'est un nom propre masculin singulier. واش نديرو في بلاصتو il. Donc il habite le quartier Amérouche. هنا Massinissa va chez son cousin. Massinissa خاصني نبدله بان pronom personnel. Massinissa c'est un nom singulier masculin مفرد مذكر ندير في بلاصتو il. Il va chez son cousin. Donc هنايا داروا لنا لا فراز انتيروغاتيف نورمالمون هذا الدرس محذوف. لا فراز انتيروغاتيف اللي هي جمله استفهاميه هذا مكان tu as son adresse ودايرنا تبدا بالماجيسكول n'importe quelle phrase اي جمله تبدا بالماجيسكول سي تكمل لا فراز انتيروغاتيف تكمل بان بوين d'interrogation تكمل بان بوين d'interrogation. Donc ça c'est la phrase interrogative. هذه غير باش تتعلموها تعرفوا باللي تبدا ماجيسكول وتكمل بان بوين d'interrogation نتعلموا باللي اسمها la phrase interrogative. Donc رانا كملنا le cours تاع les adjectifs possessifs, le texte jasmin, le pronom personnel il et la phrase interrogative. إلا عجبكم الفيديو لايكي بارطاجي et abonnez. تبقاو على خير وما تنساونيش.